P C B chairman Mohsin Naqvi طرفان قذافي اسٽيڊيم لاهور جو دورو، محسن نقوي سمورن فلورز، نئين ڊريسنگ رومز ۽ مختلف شعبن جو دورو ڪيو. محسن نقوي طرفان ورڪرز کي 8 فيبروري تي ٽرائي نيشن سيريز جي ميچ ڏسڻ جي دعوت، محسن نقوي چوي ٿو قذافي اسٽيڊيم جو افتتاح فيبروري جي پهرين هفتي ۾ ڪيو ويندو، پاڪستان جي تاريخ ۾ پهريون ڀيريو جديد ترين اسٽيڊيم تيار ڪيو ويو آهي. پاڪستاني نوجوان جي محبت ۾ ڪراچي اچڻ واري آمريڪي عورت جي طبيعت خراب ٿي پئي، آمريڪي عورت کي هوٽل ۽ گيسٽ هائوس مالڪن پاران ڪمرو ڏيڻ کان انڪار، آمريڪي عورت کي سماجي اڳواڻ پاران فلاحي اداري جي آفيس آندو ويو. واشنگٽن ۾ مسافر جهاز ۽ هيلي ڪاپٽر ۾ سوار سمورا 67 ماڻهو اجل جو شڪار. ميڊيا رپورٽس موجب آمريڪي ايئرلائنز جو جهاز ڪينساس جي شهر وڪيٽا کان واشنگٽن پهتو هو ته جهاز پوٽومڪ درياء جي ٻئي پاسي رن وي وٽ حادثي جو شڪار ٿيو. جهاز ۾ عملي سميت 64 ماڻهو ۽ بليڪ هاڪ هيلي ڪاپٽر ۾ ٽي فوجي سوار هئا. آمريڪي جهاز حادثي جي فوتين ۾ هڪ پاڪستاني عورت به شامل. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ اڳوڻي صدر جو بائيڊن ۽ ڊيموڪريٽڪ پارٽي کي واشنگٽن هوائي حادثي جو ذميوار قرار ڏئي ڇڏيو. وائيٽ هائوس ۾ هڪ تقرير ۾ ٽرمپ دعويٰ ڪئي ته ثبوت فراهم ڪرڻ کان سواء ته فيڊرل ايوي ايشن اٿارٽي ۾ هر قسم جا نوڪر ان حادثي جا ذميوار ٿي سگهن ٿا. آمريڪي صدر ٽرمپ هيليڪاپٽر جي عملي ۽ ڪنٽرول ٽاور جي عملي تي به سوال اٿاريا ۽ چيو ته حادثي کي روڪي سگهجي پيو. حماس پاران القسام برگيڊ اڳواڻ محمد الضعيف جي شهادت جو اعلان، فلسطيني مزاحمتي تنظيم حماس پنهنجي فوجي ونگ القسام برگيڊ جي سربراهه محمد الضعيف ابو خالد جي شهادت جو اعلان ڪري ڇڏيو. القسام برگيڊ جي ترجمان ابو عبيده جاري ڪيل هڪ وڊيو بيان ۾ محمد ضعيف جي شهادت جو اعلان ڪيو. ملڪ جي مٿاهين علائقن ۾ ٿڌ جي شدت برقرار، اسلام آباد، خيبرپختونخوا، گلگت بلتستان ۽ ڪشمير ۾ برسات، جبلن تي برفباري جو امڪان، مري، گليات، دير، چترال، ڪوهستان، مانسهره، بونير، سوات ۽ ٻين علائقن ۾ موسم خشڪ ۽ ٿڌي رهندي، ليا ۾ گرمي پد ڪاٽو 9 ڊگري سينٽي گريڊ رڪارڊ، اسڪردو ۾ ڪاٽو 6 ڊگري سينٽي گريڊ، ڪلام ۾ ڪاٽو 5 ڊگري سينٽي گريڊ، مالم جبا، سور ۽ قلات ۾ ڪاٽو 3 ڊگري سينٽي گريڊ رڪارڊ ڪيو ويو. ۽ حيدرآباد پوليس چوڪيدار کي بيدردي سان قتل ڪندڙ ٻن جوابدارن کي گرفتار ڪري ورتو، چوري جي ارادي سان بنگلي ۾ داخل ٿيا هئاسين، چوڪيدار علي نواز سميجي سخت مزاحمت ڪئي، جنهن تي کيس کٽ سان ٻڌي قتل ڪري ڇڏيو، لطيف آباد 12 نمبر مان گرفتار جوابدارن فيضان ۽ ارسلان ڏوهه جو اعتراف ڪري ورتو، مقتول چوڪيدار جي ڀاء جي فرياد تي واقعي جو ڪيس داخل 19 جنوري تي لطيف آباد 8 نمبر واري علائقي ۾ بنگلي جي چوڪيدار علي نواز سميجو کي قتل ڪيو ويو هو.